بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيد محمد أشرف المخلوقين. في هذا الفيديو إن شاء الله غنشوفوا واحد الجرافسات. يعني هنا إيطاب إنيسيال واحد، ثم أكسيون يعني ميز أون بلاس دو لا ماتيغ، يعني ميز أون بلاس في نحط في المكان المادة. هنا هو يعني عالي، يعني إلى الأعلى، هو هي فوق ثم ماتيغ اون بلاس دي بارتيكل، يعني ماتيغ يعني درتي المادة هنا في الفوق. ماتيغ اون بلاس يعني المادة في مكانها، ثم دي بارتيكل يعني زر التشغيل ديال بارتيكل. ثم المرحلة الثانية دي سونت دو بوانسون سيبيريور، يعني هذا سيهبط إلى ماذا؟ إلى با، سيهبط إلى الأسفل. descente de pension supérieure، يعني هذا سيهبط إلى الأسفل. ندير لك با إلى الأسفل. هنا liaison orientée، هنا fin de compression، يعني سالت هذيك لا كومبريسيون. هنا 3 remonte de pension supérieure، يعني هاد البانسو في هو طلع الفوق، هو هي الفوق، طلع. ثم transition poinçon supérieur en position haute، يعني en position في اتجاه الأعلى، هذا البانسو في اتجاه الأعلى. ثم رقم المرحلة 4 أكسيون ديسونت دو لا ماتريس. قالك ديسونت دو لا ماتريس. اشني لا ماتريس؟ لا ماتريس هي هاد سميتها، هاهي ديال لا ماتريس. با يعني هبطت إلى، هي وهذا لا ماتريس هي الكحلة، هبط إلى الأسفل با. ترانزيسيون يعني ماتريس اون بوزيسيون باس، يعني هاد الماتريس هذه كاينه في الاسفل. ثم 5 ايفوكاسيون دو لا بياس، يعني هاد ايفوكاسيون دو لا بياس هي حيدناها، شتا يعني ايفوكاسيون دو لا بياس، يعني هاد القطعه هذه وهذه، يعني ازلناهم. ايفوكاسيون تيرميني يعني ازال، انتهى في ترانزيسيون. ثم رومونت لا ماتريس دو لا ماتريس، يعني طلوع الماتريس، شتا إلى ماذا؟ إلى أعلى. ثم هنا هاهي غتبان لكم دابا شنو هي كتبين هنا، ماتريس اون بوزيسيون هوت، يعني الماتريس هاهي شتا في ترانزيسيون، ماتريس اون بوزيسيون هوت، يعني هاد الماتريس إلى أعلى. ثم إلى إيطاب إنيسيال. فهم دابا. voici le graph d'une machine. Ici nous avons étape initiale 1. Étape initiale 1, mise en place de la matière. Oh. Transition matière en place et des particles. Étape descente de poinçon supérieur. Descente bas. Liaison orientée. Transition. Fin de compression. 3. Remontée de pinceau supérieur. Haut. Transition pinceau supérieur en position haut. Action associée aux étapes. Étape, action, descente de la matière, la matrice. Descente de la matrice. Transition, matrice en position basse. Étape 5, évacuation de la pièce. Transition, réspécificité associée aux transitions. Évacuation terminée. Transition. 6, remontée de la matrice. Transition, matrice en position haute. Cette transition ici s'appelle réspectivité associée aux transitions. Ensuite, étape initiale. Voilà. أتمنى الفيديو يعجب الناس، والسلام عليكم ورحمة الله وبركاته. كل عام وأنتم بخير.
exactement comme ton arrière-grand-père quand il avait ton âge. Il apprit à son fils le secret de la sagesse dans le temple de son ancêtre. Mais les forces du mal détruisirent ce temple. Chacun d'eux pensa que l'autre avait péri. 15 ans plus tard, ils sont de nouveau réunis. Et ils affrontent ensemble de nouvelles épreuves. Son fils a grandi. Je ne suis pas comme mon père, je ne fais pas du kung-fu. Je suis de la police et je suis là pour faire ce que j'ai à faire. Je m'appelle Ken. On a besoin de moi. بعيد شوي. بعيد مزيان دابا بس قرب. دابا ستيفن سيجل ياك. والله صافي.